هيلو. ٻه منٽ ڳالهائڻو هو. ڪير ٿو ڳالهائي؟ اري اهو سڀ ڇڏيو، منهنجي ڳالهه ٻڌو پهرين. هيڏي ڪير ٿو ڳالهائي ڀئي ۽ اهو ڪهڙو طريقو اٿو ڳالهائڻ جو؟ اري جيئن به آهي بس مون کي بس ڳالهه ڪري فائنل ڪرڻو آهي ختم. هيلو مسٽر وري سان اگر هن نمبر تي فون ڪرڻ جي ڪوشش ڪيو نه ته ڊائريڪٽ پوليس جي حوالي ڪري ڇڏينديمانو. اري او ميڊم مون کي ڪوئي فرق نٿو پئي مون کي بس ڳالهه ڪري فائنل ڪرڻو آهي. هيلو هيلو هڪ دفعو رڳو مون کي توهان پنهنجو نالو ٻڌايو پوء مان ٿي ٻڌايان مان ڇا ٿي ڪيان. اري نرملا جو گهوٽ ٿو ڳالهايان جيڪو توهان جي گهر ۾ ڪم ڪندي آهي سڀاڻي کان ڪونه ايندؤ بس اهو ئي نياپو ڏيڻو هو. رامو ڀئيا ٿا ڳالهايو؟ پهريان ڇو نه ٻڌايو ڀئيا؟ اري نرملا سڀاڻي کان ڪم تي ڪونه ايندؤ بس اهو ئي ٻڌائڻو هو. اري ايتري تڪڙ ڇا جي آهي ڀئيا آرام سان ڳالهايون ٿا نه. منهنجو نرملا سان ڳالهائڻ ٿي ويو آهي اها سڀاڻي کان نه اچي سگهندؤ توهان ٻي ڪائي مائي ڏسي وٺو. اري ڀئيا ٻه منٽ منهنجي ڳالهه ته ٻڌو. توکي تميز ڪانهي توکي پوليس جي حوالي ڪري ڇڏينديمانء هاڻي ڪيو پنهنجا ڪم پاڻ. اري ڀئيا دل تي کڻي ورتو ڇا ايتري ننڍي ڳالهه کي. اڇا توهان کي برو لڳو مان ٿي معافي گهران منهنجي غلطي آ پر پليز نرملا کي موڪلي ڇڏيو ڀئيا. سوري ميڊم نرملا کي ٻئي هنڌ ڪم ملي چڪو آهي توهان پنهنجا ڪم پاڻ ڪيو ٻي مائي ڳوليو. اري ڀئيا توهان سمجهڻ جي ڪوشش ڇو نه ٿا ڪيو پنهنجي اکين سان اچي ڪري ڏسو ڇا حالت لڳي پئي آهي گهر جي باسڻن جا ڍڳ ڏسو ڇا جمع ٿي ويا آهن پنهنجي هن ننڍي ڀيڻ جي مٿان ٿورو ته قياس ڪيو ڀئيا پليز نرملا کي موڪلي ڇڏيو. اڇا توهان مون سان بدتميزي سان ٿا ڳالهايو منهنجي مٿان غصو ٿا ڪيو. اري ڀئيا مان مڃان ٿي نه مون سان غلطي ٿي وئي معاف ڪري ڇڏيو نه اڇا مان توهان جي مٿان غصو ڪيو توهان منهنجي مٿان غصو ڪيو توهان منهنجي مٿان غصو ڪيو پر پليز نرملا کي موڪلي ڇڏيو ڀئيا توهان پاڻ پڇي ڏسو نرملا سان ڪڏهن ڌڙڪو ڏنو ته مانس پنهنجي گهوٽ ۽ ٻارن سان وڌيڪ هن جو خيال رکندي آهيان نرملا کي موڪلي ڇڏيو. اري ڪنچن جي مان ڪشن ٿو ڳالهايان. ڪير ڪشن؟ اري مان ڪشن رامناڻي الهاس نگر مان. اري مان سوچيو جيئن توهان ماڻهن کي کلائيندا آهيو ته اڄ مان توهان سان مذاق ٿو ڪري ڏسان. اهڙو مذاق، شل ڪو اهڙو مذاق ڪير پنهنجي دشمن سان به نه ڪري ڪڏهن. اڇا ته توهان به سمجهو ٿا نه اها حقيقت آهي. جي بلڪل حقيقت آ پر باقي سڀ ڇڏيو مون کي ٻڌايو منهنجي نرملا کي موڪليو ٿا نه سڀاڻي مون وٽ. جي جي ضرور. يس پو ته ان ڳالهه تي هڪ دفعو وري ٿي وڃڻ گهرجي.